إذاعة صوت المرأة. إذاعة صوت المرأة. مستمعين مستمعات إذاعة صوت المرأة، مرحبا بكم معنا في عدد خاص بمناسبة الحملة التوعوية والتحسيسية لمحاربة العنف ضد المرأة التي ستنطلق من يوم 25 نوفمبر وتستمر إلى غاية 10 ديسمبر. وباش نناقشوا هذا الموضوع حاضرين معنا ان جروب دو فيمينيست. معنا هاجر تناح من أدرار، مرحبا بك هاجر. الله يسلمك، شكرا. ولودميلا عكاش من دويرة، مرحبا بك. يسلمك. لينا تريغيت، مرحبا بك. يسلمك. ولاميا ساسي من الجايه، مرحبا بك لاميا. يسلمك، ميرسي. يسلمك. حبينا نهضروا اكزاكتومون على الحمله التوعويه. نبدا بك لودميلا. واش اعطيني رايك على الحمله التوعويه اللي راهم يداروا هنا في الجزائر، خاصه هكا على العموم. اسكو تشوفي فيهم باللي راهم في المستوى؟ اسكو راهم يلحقوا للجميع؟ اسكو فوالا دونك راح نديروا حمله توعويه بمناسبه يوم العالمي لحد من العنف ضد المراه. نتوما اكزاكتومون حديروا وحده حمله توعويه؟ نديروا وحده. دونك كونسيرن الحملات التوعويه اللي نديروها في الجزائر، سيكو هاد الحملات التوعويه اون جينيرال راهي مليحه، مي هاد الحملات التوعويه ما يلحقوش كاع بالمناطق في الجزائر، فهمتي؟ ما يلحقوش من حتى السود الويست الاست اكسيتيرا. كاين بعض المناطق في الجزائر هاد الحملات كاع اللي نديروها ما توصلش ليهم. دونك سي ان بروبليم. وهاد الحمله اللي راح نديروها نتوما في رايك اسكو تعالجوا هاد المشكل هذا تاع اللي ما يلحقش ال 40 ولايه؟ ولا هاد الحمله راح نديروها عندنا دي كونتاكت افيك دوطخ كوليكتيف تاع بيجايا، تاع كونستانتين، تاع اورون، تاع بورا اوسي، اي بيان سور افيك لو سود مع هاجا في أدرار. دونك on va essayer de contacter كاع هادو باش هاد الحملات التوعويه vont se généraliser. فوالا. هاجر انتم في أدرار، هل هناك حملة توعوية تندار لتم؟ بون انا كناشطه جمعويه لاني عاد مبتدئه في يعني في هاد الحملات هادو. نقول ممكن كانوا صراو من قبل في أدرار، انا شخصيا ما سمعتش بهم وما شفتهمش. اذا كانوا ولا نحكي هنايا بطريقه يعني جنرالي سبيكين، يعني بصفه عامه، انه الحملات التوعويه اللي صارت في بلادنا كانت بطريقه نمطيه، بمعنى انه كانوا يجيبوا ناس يديروا كونفيرونس ولا هكاك ويهضر يجيبوا واحد جوج ثلاثه وكل واحد يدير المداخله نتاعو ويهضروا ويخرجوا ما كانش حاجه كونكريت، ما كانش حاجه ملموسه. هذه وحده. الزوجه باش حنايا كي نقول كلمه حمله معناتها حاجه اللي نخدم عليها تاع شحال من نهار، بمعنى عن طريق ورشات. هل تظنين ان 15 يوم هذيك غير كافي؟ هذيك 15 يوم هي شوفي هي التوعيه في هذا المجال هذا ما هيش تاع 15 يوم ولا نتاع عام، هي على طول العام. بمعنى انه التوعيه هذه تبدا من الدار، تبدا من التربيه نتاع هذوك العائله هذيك النواه، انه يتربى باللي هذه اختك وهذا اخوك، اللي تضرك تضرها واللي تضرك انت تضر الاخ نتاعك، فهمتيني؟ باش هكاك كي يدخلوا للمدرسه سي بون انا بدي راهي عارفه باللي الحاجه اللي تضرني راهي تضر هذاك، يعني حتى في القسم تولي تعرف باللي هذاك الزميل تاعها هو راهو حتى هو اخوها. لانه حنا كنشوفوا العنف راه كاين حتى بنات اللي يديروا عنف ضد البنات الثانيين، فهمتيني؟ في رايك انت طريقه التحسيسيه والتوعويه خاصها تغير شويه؟ المنهجيه نتاع الحملات التوعويه خاصها تغير، اللغه نتاع المخاطبه، لغه الفعل خاصها تغير. لانه كي نقولوا حنا العنف مباشره الناس تربطها عنف جسدي، مباشره تربطها عنف الرجل ضد المراه، في حين انه هو كاين عنف مراه ضد مراه، عنف جسدي، عنف لفظي، عنف اقتصادي، عنف معنوي. كي نقول انا يقول لك مثلا كيفاش هذه مراه ضد مراه دير عنف لفظي ولا عنف اقتصادي، نقول لك كيفاش تخدمها عندها بصح ما تعطيهاش حقها. علاه ما تعطيهاش حقها؟ على خاطرش هذيك المراه هذيك ما تعلمتش تهضر وتقول باللي انا حقي كيفاش هذه هي ما تعلمتش انه كيفاش تكون عندها لغه حوار مليحه. علاش؟ على خاطرش سلط عليها واحد النوع تاع العنف، انه انت انه ما توصلي السنه السادسه
توصلي السنه الرابعه متوسط تخرجي. انا نعطيك سؤال يعني واه. خاصه انت من الادرى من السود. اسكو تشوفي انت باللي الحملات التوعويه اللي تنداروا في الشمال، نقولوا حنايا انتم في السود وحنا في الشمال، تهتم ايضا بالقضايا تاعكم النساء تاع السود؟ اسكو تشوفي باللي العنف اللي يتمارس في النساء تاع اصحاب الشمال ونفس العنف اللي يتمارس مع اصحاب النساء تاع الجنوب؟ شوفي هو العنف اسمها هذوك الحملات التوعويه اسكو نقدروا نطبقوهم في 42 ولايه؟ شوفي هي العنف اللي راهي تتعرض له المراه في بلادنا في الجزائر هو نفسه، لا تصيبوا تاع الصحراء، تصيبوا تاع الشمال، تاع في بلاد قبايل في الغرب نفسه. دروك حنا كي نجو في الحمله كي دروك خصني تكون عندي لغه ومنهجيه كيف تبقى على النوعيه والكيفيه. كيفاش؟ دروك انا مثلا الطريقه اللي نروح نهضر بها مع وحده للنساء المعنفات كيكون سوا العنف اللي تلقاته في الشمال ما راهيش كيما نفس اللغه اللي نجي نهضر بها مع وحده في الصحراء في طمراس ولا في اضرار. بمعنى انه انايا هذيك الحمله هذيك خصني ندرسها، خصني ندرس الخلفيه سوسيو كولتشر باك جراوند تاع هذاك الشخص اللي قدامي، يعني الخلفيه الاجتماعيه والثقافيه كيفاش راه مبني، باش انا نعرف كيفاش نوصل له الميساج نتاعي. لا خاطش انا لو كان نجيه مثلا نهضر له بلغه اكاديميه، حتى لو كان هي ساكنه في الجي ولا في وهرنول، هذيك اللغه الاكاديميه ما تفهمهاش. تقول لك انا هادو كيما اللي جاو قبلهم هضروا لا باش قال باش هي دير هذاك الانترفيو نتاعها وتحطو في فهمتيني وخلاص. انا درك باش نجي ندير باش اعمل على انه الحمله نتاعي تدير الثمار نتاعها، خصني ناخذ بعين الاعتبار طبيعه وثقافه المنطقه هذيك بالدرجه الاولى، باش انايا وندير هذاك البلان داكسيون تاع الحمله نتاعي، الحمله التوعويه نتاعي، باش هكاك نوصل لي زوبجيكتيف نتاعي بشويه هكاك يولوا من مثلا عام عامين يولوا اللي تبدا اللي تنظم هذيك الحمله وتكون من هذيك المنطقه. ما انت تنتقدين النوعيه تاع الطريقه والمنهجيه اللي تنقام بها الحملات التوعويه لينا، انت اسكو توافقيها في الراي؟ ديجا اون بروميير الحمله هذه جو rejoins هاجر كي قالت جو rejoins هاجر كو اون فو élargir veut dire que ماناش حابين تكون حملة centrée. On veut élargir et toucher كامل les ولايات. لا rejoint aussi un point اللي هو انه الحمل التوعية ما تكونش غير على مدى 15 يوم، انما هذه نقطة انطلاق او بداية احنا ماذا بينا نكملوا فيها. Et après oui, elle a raison, لازم نتادابتاو مع شاك région مع الناس ديالها et tout باش نقدروا نحقوا لهم le message. Mais le plus important aussi, c'est pourquoi la campagne هذه contre les violences faites aux femmes. En parlant pas que من الكوتي sociologique هو الحالة الاجتماعية والتوعية غير الاجتماعية، انما ايضا التوعيه القانونيه، باسكو القانون ايضا ما راهوش يحمي، باسكو القانون لا لoi n'est toujours pas appliquée. Je vois que la justice ne garantit pas une protection efficace aux femmes. لازم تاني تنوعيو من الكوتي هدايا. في الحمله ديالنا ماش راح نخدموا غير على لاسبي سوسيولوجيك، وانما اوسي على لاسبي جوريديك، نوعوا الناس اوسي بلي ميم كاين قانون mais le fonctionnement de la justice algérienne doit changer. Et puis وعلاش راح نديروا الحمله هذه؟ علاش؟ باسكو المراه تهمشت بزاف في المجتمع، في الاسره، في القانون. هذا الشيء خلانا نطوروا باش نوعيو المراه هذه، باش نلحقوا لها، باش اوسي كيما تلحق الكلمه ديالنا اللي عندها تلحق، نخليوها نعطيو لها ان اسباس وين هي تلحق الكلمه ديالها، نسمعوها وتسمعنا. فوالا. اي بي تو سكون دوموند سي الحقوق في العيش في سلام، في حريه، في مجتمع ودوله عداله وقانون. فوالا. لميا انا اطرح لك سؤال. في ميزك اسكو الحملات التوعويه كافيه وحدها تكفي باش نحاربوا هذا العنف ضد المراه، ولا لازم طرق اخرى باش نديروها؟ لميا حبيتي تجاوبي على السؤال ولا؟ لا فازي سي عندي سؤال تاعك لودميلا نطرح لك سؤال. اسكو انتي تظني بلي الحملات التوعويه هذوما كافيين وحدهم باش ينقصوا من العنف هذا ضد المراه، ولا لازم طرق اخرى لازم نستعملوها؟
من غير الحملات التوعويه؟ بون لازم هناك الحملات التوعويه اون جينيرال مليحه باش تحد من العنف، لكن لازمنا une volonté politique pour éliminer toute cette violence. Donc pas seulement الحملة التوعوية، mais لازم l'État algérien il faut qu'il prenne en considération, il faut aussi qu'il prenne en charge ces femmes qui sont victimes de violences. Oui. C'est ça. Donc الحملة التوعوية بلا une volonté politique ça sert à rien. Et aussi الحملة التوعوية باش نجيبوا des changements c'est un travail à long terme parce que la violence psychologique ou bien physique ça fait longtemps والبشرية تعيشها. دونك ماشي دان كو نروح دان كو كل هذا العنف يروح. دونك سي ان ترافاي ا لون تيرم سي سا. بعد فوالا قلت لك اون فولونتي بوليتيك باسكو فوالا كونت elle a dit Elina oui c'est vrai il y a des lois mais il y a pas d'application tu vois. Si l'impunité باسكو وحده المراه كي تتعنف برا ولا كي تتعنف في الدار اكسيتيرا كي تروح تحس بلي عندها انيتا عندها حس بلي هاي في دولة قانون كي تروح للبوليسي تشتكي هو في بلاصتو يديرها لا مورال بلي لازم ما ديريش تشتكي اكسيتيرا. Ça c'est très dangereux. Ça c'est très dangereux. Donc il nous faut une volonté politique. Il faut que l'État elle prenne en considération ça. C'est tout simplement. Et aussi كي نهضروا على العنف انا العنف النفسي بسيكولوجيك هو اخطر عنف يتقدر المرأة ولا الطفل ولا اي انسان يتعرض ليه. il est plus dangereux parce que une fois كيعلموك تقولي بلي كيعلموك كي كنتي صغيره يقولوا لك معليش كيضربوك اكسيتيرا. دونك لو فيك تقولي لهم معليش كيضربوك تشغدوا هذاك العنف في راسك بلي حاجه نورمال. دونك سي بور سا il faut pas condamner les femmes اللي ما يهضروش على العنف باسكو depuis leur naissance depuis ma naissance aussi يعلمونا بلي نقولوا معليش كيضربونا. توجور يجستيفيو العنف باسم الحب والحمايه. العنف سي با باسم الحب. العنف هو العنف. اريتي دو جوستيفي العنف باسم الحب والحمايه. اذا واحد يحبك واحد يحب يبروتيجيك ماشي بالعنف كاين وسائل اخرى. كي ام بيان شاتي بيان كما يقولوا صح ولا سي موفي بروفيرب. صح بالفعل انا سامحيني مع نضم صوتي لصوت لودميلا انه اللي يبغيك هذاك الضرب هذاك ماشي يبغيني. اللي يبغيك يسمع ليك، اللي يبغيك يريح بحداك ويقول لك واش هي الحاجه اللي راهي ضراتك، واش راكي باغا، واش هما لي بوزوان تاعك، واش هما لي زاتون تاعك. فهمتيني؟ بصح باش يضربها هذا مفهوم خاطئ للحب يعني هذا لازم نصححه ثاني. اكيد ومن وكيفاش يتغير هذا المفهوم وعده مفاهيم يعني بين قوسين في المجتمع نتاعنا الجزائري. هنالك عده مفاهيم يجب تغييرها وتصحيحها بدءا من وين؟ من التربيه نتاعهم من الدار. تغير باللي عده مفاهيم تتغير. لميا واش النصيحه اللي تقدري تقدميها للنساء جميع النساء؟ نصيحه بمناسبه هاد 15 يوم تاع التوعيه. انايا باش pour m'expliquer en quelque sorte je suis un petit peu nouvelle le domaine voilà et la raison pour laquelle جيت لهنايا et tout ça c'est beaucoup plus parce que moi j'ai assisté à des scènes de violence, j'ai subi des scènes de violence et je même si je suis on va dire de la nouvelle génération, social media et tout ça, mais j'étais impuissante malgré j'ai fait des études et tout ça, on a fait Alger Centre où je suis le centre du centre, mais j'étais perdue. Et j'ai vu des gens qui étaient en train de subir des violences et je savais pas comment les aider. C'est une voisine en face de moi. À 11h du soir, tu entends son mari en train de la passer. بعد يخرجها برا على 11 تاع الليل. Même pour aider, on ne sait pas comment faire. بالبنات يخرجوهم في 11 تاع الليل في البرد في وسط الشتاء. و la femme parce que la femme هذيك elle était tellement désespérée, elle commençait à crier. Les voisins, ils l'ont pas secouru. Hein? On est tous témoins de Voilà. كامل نجوزوا على هذه المرحلة. Voilà. Et d'une scène de violence et on ne sait pas comment aider. Voilà. Ou le problème même c'est quand on sait comment aider. Si on propose. Si la victime n'accepte pas d'être aidée, on peut pas. Voilà. Et tu te sens, c'est une frustration en quelque sorte. Et j'ai décidé de foncer, de voir comment ça se passe.
et d'essayer d'aider parce que moi je viens d'un petit village en Kabylie, là où ils sont mètres d'altitude. Je dirais pas qu'on n'a pas... je sais que dans les coulisses, les femmes, elles subissent des violences, mais elles en parlent pas. Bien, elles banalisent le truc. Et j'aurais aimé que ça se passe surtout ces campagnes هذو يداروا في les endroits les plus زعما isolés. انت تشوفي تانت باللي الحملات التوعويه ما راهمش يلحقوا انا كل المناطق. personnellement ما يلحقوش la région ديالنا. انا et pourtant c'est une région c'est un point stratégique, tu vois. C'est vrai, c'est la campagne et tout ça, mais c'est une route من كيما ولايه بويره بجاية في بجايه côté de la vallée. Je parle pas du centre. Moi, je suis pas du centre d'Abdjaya. C'est pas Tichy, Capretour et tout, tu vois. C'est la vallée de la Sommam et tout ça. Personnellement, dans mon village et dans ma commune, il y en avait pas vraiment. Et je trouve ça dommage, franchement. لازم الحملات التوعويه لازم يكونوا شويه Un petit peu dispersé, un petit peu partout et voir profondément. Pas... كاينين برك المشكل انه ما يلحقوش كامل الناس وكما قالت هاجر ثاني بالك الطريقه والمنهجيه ثاني ما راهيش توالم الجامعة. وي. كلمه اخيره لك لودميلا. حبيت باك ناجوتي ان تروك على زعما هي قالت بلي الحمله التوعيه ما تقدرش توصل باسكو ما كانش اسي دي موين باش تلحق اكسيتيرا. دونك لي فام يديروا هذوك لي سونسيبيليزاسيون ما عندوش اسي دي موين باش يلحقوا اكسيتيرا. ميم ان بودجي سبيسيال pour éliminer les violences faites aux femmes, mais il y a un budget spécial pour ça. Les femmes ne sont pas prises en charge. Un exemple, dans mon village, on a une association. Et tout ça. Cette association, elle a organisé, et heureusement que je n'ai pas participé parce qu'on m'a appelé, on m'a dit viens pour faire l'animation, parce que j'étais la seule fille qui était un petit peu devant la scène, pas comme les autres et tout ça. On m'a demandé de venir faire la présentation. Voilà, faire le débat et tout. Le truc, c'est que... Voilà. Et il y avait des activités, le truc, c'était très bien organisé et tout ça. C'était pour le 8 mars. Ils ont invité des femmes, un peu de partout, qui sont venues de presque des wilayas assez éloignés, tout ça, pour présenter leurs travaux, tout ce qui est artisanal, un défilé. Ce que j'ai remarqué, c'est que les femmes qui sont dans mon propre village ne sont pas sorties pour voir l'exposition. Pourquoi? Et ok, les femmes des autres wilayas, elles sont les bienvenues, mais celles de mon village, elles n'arrivaient pas à sortir pour participer. Soit juste pour participer, pas forcément pour participer, mais juste pour voir. Aucune femme n'a osé sortir. Je sais pas, j'étais ici sur Alger. D'un côté, j'aurais aimé y être pour les encourager à sortir. Ma mère en première, alors elle est sortie voir. Elle ne se sentait pas concernée ou Non, c'était toujours... Non, ils sont toujours un petit peu en quelque sorte enfermés. Genre, c'est assez nouveau en quelque sorte. Mais avec des campagnes de sensibilisation et tout ça, ça pourrait changer un petit peu pour participer aux prochaines activités de cette association. J'aurais aimé que... Voilà. لينا كلمة أخيرة لك. جوست انفي دو دير للحقره ما راناش قابلات ولنا عنف رافضات اي بي تحبوا بلادكم حبسوا الحقره مع بناتكم. هاجر حبيتي تقولي كلمة أخيرة؟ كلمة أخيرة بون نضم صوتي كاع الكلمات اللي قالوهم انه اللي تبغي بلادك صح وباغيها تكون كيما الدول اللي راكم يقولوا باغين المعيشه كيفهم وكاع اتهلا في اختك تهلا في مرتك تهلا في جارتك اسمع لهم وكون معاهم. Oui, j'allais dire la même chose. Parce que au plein soulèvement populaire حبيت نقول بليك الوطن ما يتحررش بلا ما تتحرر المرأة. الوطن ما يتحررش بلا ما تكون المرأة بلاصتها في الوطن هذا. دونك فوالا. بهذا نكونوا لحقنا لنهاية العدد. نشكركم كامل على حضوركم وعلى نقاشكم وعلى الكلمات هذوما التدخلات اللي قمتوا بها.
نشكرك لودميلا على حضورك، نشكرك لميا ميرسي ماسي على على حضورك l'invitation. لنا ايضا، وهذا ايضا من الادوار اللي شرفتنا اليوم. شكرا. ونقول لكم الى اللقاء لعدد اخر ان صحيح. شاء الله. صحيح. إذاعة صوت المرأة. إذاعة صوت المرأة. إذاعة صوت المرأة.